الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی برات و عزیزاں، و عمدۃ الاحکام کتاب روچگانی بارہ، اے حدیث مرچی سیمی اور چارمی حدیث ایں۔ اے حدیث واجہ انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، سیمی حدیث واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ سحر بکنے، فإن في السحور برکة، پرچی کہ سحر توکا برکت مان۔ دومی حدیث واجہ انس رضی اللہ تعالی عنہ بیان کن چہ واجہ زید ءَ، گوشی ما واجہ گوما سحر کو اور سحر کہ ہستے، پدا نبی صلی اللہ علیہ وسلم نماز ءَ شت۔ صحابی ءَ جست کو کہ شریں اے درمیان ءَ وقت چینچکا؟ فرمائنتی کہ ما سحر واجہ ہلاس کو نماز ءَ شت۔ تو اے درمیان ءَ وقت اوشی ہمینچکا کہ یکے 50 آیت بوانی، یعنی تیزا ہوں نہ اور اشتاپ اشتاپ سک نہ اور سک آستہ نہ، درمیان ءَ یکے آیت بوانی 50 آیت، یعنی ہما 10، 15 منٹ۔ تو ادا دو حدیثاں اور دوئیں حدیث صحیح ہیں۔ اولاً من برات و عزیزاں، سحر فضیلت۔ سحر آئی بلاہیں اہمیتے ہستیں، بلاہیں فضیلتے ہستیں، پچے نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا۔ دومی چیز فرمائنتی، واجہ فرمائنت کہ برکت مان، ہر کس کہ سحر نہ کا مانا اشیں کہ آئی چہ برکتا محروم ہیں۔ اور ہمیں پہ واجہ فرمائنت کہ میگ و درمیانہ اور اہل کتابانی درمیانہ فرق آ روچگے، آ ہمشی کہ ما سحر کنے، آ سحر نہ کنا۔ اش مانا چین گپے؟ مانا ہمشی کہ شما سحر بکنے۔ مانا اشی کہ شما سحر بکنے۔ ہمیں پہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں دگہ حدیثیا، اگر شما دگہ ہچ نگندے ہوں، گڑا یک گٹے آپ برے، گٹے آپ برے، یعنی ہمیں اندازہ واجہ حکم فرمائیں تا۔ دگہ حدیثیا واجہ فرمائیں کہ شرتریں سحر کہ ہستیں آ نائیں، پرچے کہ نائے طاقت مزنیں۔ تو ادا سحر توکا بلاہیں اجریں، ثوابیں، خیریں، برکتیں، اہل کتاب کفارانی مشابہت خلاف ہیں، اگر یکے سحر بکن، آ بزاں کفارانی خلاف کنگا ہیں۔ دومی چیز سحر حکم چی ہیں؟ آیا سحر کنگ کہ ہستیں واجب و ضروری ہیں؟ جی نہ، اشتوکا اتفاق ہیں، بلکہ اجماع ہیں درستیں علماءانی کہ سحر کنگ مستحب ہیں۔ ما یک عالم اشکو ای دفعہ آئی گو سحر کنگ واجب ہیں، پرچی کہ نبی حکم داتا، بلے اے صحیح نہیں گپ، بلکہ سحر کنگ مستحب ہیں۔ یعنی اگاں یکو آ اے درستیں اجر و ثواب و خیر و برکت ای رساں، اگر آئی نکو آئی خیر و برکتاں چہ محروم ہیں، گناہگار نہیں۔ دومی اشی کہ وہ سحر وقت، سحر وقت یعنی علماء گوشاں کہ امام نووی رحمۃ اللہ علیہ فرمانی چہ شپ نیما شروع ہیں تانکہ فجر بانگا، بلے افضل ترین ٹیم آخری ٹیم ہے، افضل ترین و بہترین ٹیم آخری ٹیم، پرچی کہ نبی صلی اللہ علیہ وسلم اے دومی حدیث ما ونت، واجہ سحر ہلاس بتا اور نماز اوشتاتا، اے درمیانہ 15 منٹ بتا۔ مانا اشی گڑا سحر آخری ٹیم کتگی۔ 15 منٹ درمیان، یعنی 50 آیات اے اندازہ، مانا اشی کہ سحر آخری کتگی۔ اگر سحر اولا کتے نیما گڑا 50 آیات نہ بیتا، 100، 200، 500 آیات بیتا۔ تو آخری ٹیم سحر کنگ افضل ترین اور بہترین۔ اور دگہ یک اشتوکا خیر و برکت ہمیں ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع ہیں۔ دگہ یک کہ ہمشی کہ انسان جسم طاقت زیری، آ روچگا وتی شرط ادا کتگاں، بلکہ آ وتی قرآن شرط ونتکاں، دعا و ذکر و اذکار روچگ درمیانہ شرتر کتگاں۔ دومی مسئلہ منی برات و عزیز ہمشی کہ سحر کہ ہستیں اگر یکی سحر کو بلے آ شک کہ باریں فجر بانگ بیتا یا نہ بیتا، باریں باما داتا فجرے گا یا نہ داتا، آ ہمیں چیزا شک، آئی سحر کو، آئی روچگ برابر ہیں، آئی روچگ پورا ہیں۔ دگہ یک مردمے ہا کہ آئیا دبوج ٹیمبا دبوج کو، بلے شک کہ باریں روچ ایر شتا یا نہ شتا، آئی روچگ نہ بیت، آئی روچگ نہ بیت۔ پرچی ادا تو شک ہے کہ شپ اتکا یا نہ اتکا۔ اللہ تعالی فرمانی، "اتموا الصیام الی اللیل"، شپا تانکہ روچگ برے۔ وقتی کہ تو شک ہے، وتی روچگ مپروش تانکہ تو یقین نہ کنے یا کہ تی غالب گمان نہ بیت۔ وقتی کہ تی غالب گمان ہمیں بی کہ روچ ایر شتا اور تو وتی روچگ پروش اور پدا چارے روچ درتکا، دنگا روچ ایر نشتا، تئی روچگ صحیح ہے۔ بلے اگن تو پیسرا شک تے، شک بنیادا وتی روچگ پروش، تئی روچگ نہ بیت، پدا اشی قضایا بکن۔ بلے یعنی سحر نہ، سحر اگن تو شک کے دنگا کہ باریں روچ بانگ ٹیم بیں، بانگ بیتا یا نہ بیتا، گڑا پرواہ نیستیں۔ ہمیں پیما اگاں یکیا سحر کو اور رندا چارتے کہ ہو بانگ بیتا، آئیے سحر کنگ کہ ہستیں، آئیے پرواہ نیستیں، آ ہم معذور ہے، آ ہم معذور۔ اے چندے احکامات۔ ہمے پیما برات و عزیزاں، یکے سحر کنگا بانگ بیت، آئی حکم چیئے؟ بانگ بیت گڑا ہمشیں کہ آ وتی سحرا بند بکن، وتی سحرا بند بکن، پرچی کہ مرچیگیں زمانہ خاصتاً کہ آ گھڑی و ٹیم مقرر حاکمان طرفا اور کیلنڈر وغیرہ ہستاں، تو باید مردم ہمے مؤذن بانگ سرا اعتبار بکن کہ ای ٹیم سرا داتا، لہذا ای ہمسا اعتبار کنگی، گڑا وتی ورگا بند بکن۔ دگہ حدیث ہست، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتے کہ شما بانگا اش کنے اور گلاس شمے دستائیں، گڑا آئی ایر مکنے، وتی حاجت پورا کنے۔ اشی معنی ہمشیں برات و عزیزاں کہ اے ہما گلاس کہ تی دستائیں، مثلاً آپ ورگائے تو شروع کو دستائیں، یا کہ دپاری تو وار تی دپائیں دنگا، یا کہ تو چیزے دستا کو کہ ما اشیا وراں، شربتے، جوس، ہرچیا، بانگ بیت، اے ٹیما اشیا ایر مکن، گڑا ترا ہمیں اندازہ تا کہ اجازت ہستیں تو آئیا وتی یعنی حاجتا پورا بکن، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم مسند احمد حدیث ہیں اور ابو داؤد حدیث ہیں۔ وگرنہ بانگ بیت تو بانگ گوما گوں بایدیں سحرا وتیگا بند بکن، پرچی کہ احتیاط ہمشے، پرچی کہ احتیاط ہمشے، احتیاط تقاضا ہمشے۔ اللہ رب العالمین کہ ہستیں مارا و شمارا دوستاں توفیق بداں روچگے اور اخلاص بداں، مئے اعمالاں نیک صالحین قبول بکن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.